السلام علیکم سنگت آک، امید ءِ خیر خیریت اٹ مرورے۔ قلات نا سائیڈ آ پیشتماسن، سوچان چنو ویڈیوز جوڑ کین۔ تو خلیل بھائی اوار اسیتون نا ڈرائیونگ کننگ ٹی ءِ اور مسد محمد آتے، باقی عامر بھائی ءِ، عامر بھائی تو ہر وقت اوار مریک ایتون۔ وعلیکم سنگت آک، امید ءِ خیر خیریت اٹ مرورے۔ قلات ٹی بسن، بھاز زبردست موسم اسے قلات ٹی۔ بسن سوچان اسہ چنو ویڈیو جوڑ کن سنگت آتے کہ قلات نا ہوٹل اسے آ بسن نا ناشتہ کننگ کہ سنگت آک بھی اوار ایتون کنا۔ ٹی ناشتہ کننگ کہ سنگت آک مسد محمد آتے اور عامر بھائی تیٹی نا، عامر بھائی داڑے تولن پیشن۔ ورنا دے ناشتہ بسنے۔ ناشتہ بسنے، سوچان ناشتہ اس کن۔ بھاز بینگن اس۔ دا ہمو جاگہ ءِ ہراڑے خان قلات اسک، خان مہراب خان بھی شہید مسک، انگریز تون جنگ مس 1839 ٹی۔ دا مست ئنا تا محل ءِ خان ئنا۔ اور داکان مستی قلات نا بازار ءِ، داکان انگی قلات نا بازار ءِ، ماشاءاللہ بھاز خوبصورت بازار اسے تہ۔ دا قلات نا بازار ءِ۔ دانگی بازار تا خننگ قلات نا۔ دا مچا بازار ءِ تہ۔ اور داکا کوئٹہ والا روڈ پیش تمک، کوئٹہ کراچی کہ۔ دا مش ئنا زی آ ہننگ ٹی ان۔ بہرحال دا مش ئنا زی آ مسک خان ئنا میری، تاکہ ہندن کریسو تہ ہرا ٹائما دافتا جنگ مسکہ، زو حملہ کننگ کپس ای آ تہ، تو ہمو وجہ غان کریس تہ داسہ مستی خان نا محل دانگی بازار نا سائیڈ آٹے۔ لیکن دا مست ئنا ماشاءاللہ اسہ تاریخی و بھاز انت اسے۔ اور the road ءِ کوئٹہ کراچی والا۔ داکا گاڑیک اکثر کارہ داڑے اسٹاپ بھی کیرہ ہوٹل آکو۔ دادے داکا قلات نا بازار بالکل زبردست خننگ دا۔ انت نا مش ئنا زی آن داکا بھاز ٹائٹ خننگ قلات نا بازار۔ تو بازار ءِ تو مستی خلق آکو۔ دا قلعہ خان قلات نا اولیکو ہندا مسنے۔ اول اول تہ براہوئی تا ریاست سوراب مسنے، اوکان پد ارٹمیکو ہندادے۔ سنگت آک کنا ٹور آ ہرا بسنو نوار۔ جیو نن بھی آیا بھائی تو نوارن، دا بھلو بلاگر اسے، دا مشہور مننگ خواہک، بس نم سنگت آک تینا ساتھ بوئی تون تے۔ ماشاءاللہ سنگت آتا مہربانی ءِ، بھاز انت کننگ ٹی، یوٹیوب آ 14,000 تقریباً 15,000 مننگ ٹی سبسکرائبر آک، اور فیس بک آ بھی صحیح ءُ 10,000 مننگ ٹی۔ دا قلات نا مستی بازار ءِ خنوے تو بھاز خوبصورت ءِ، اور قلات ٹی سنگت ہم ارے لیکن رابطہ مننگ متنے تو تا۔ قلات نا تقریباً داسہ زوت اٹ آبادی ودانے۔ مالو ای سنگت سے آن ہندا سوال کریٹ کہ ایلو شہرک زو ترقی کننگ ٹی، قلات انتک ترقی کپک؟ تو اونا پارے کہ قلات ٹی اکثر زمین کریر خان تا، خان با کپس تا ہمو کرے آباد دانگ ودپک، مگر دا سال بسر ماشاءاللہ بھاز زو آبادی تا ودانے۔ ٹی ان قلات نا بازار نا سائیڈ آ۔ اچھا خلیل بھائی، محل تران ہے؟ محل آن شیف۔ اچھا، ہننگ ٹی محل نا سائیڈ آ۔ ایٹو میری نا گیٹ دہن مسنے۔ میری نا گیٹ ہرا مسنے؟ ہاں۔ اچھا، دہن مسنے۔ ہاں۔ دا جنگجو تا تاکو نا؟ گارڈ تاکو تا۔ دا جنگجو تا تاکو جوڑ کر، مرسو ما جوڑ کر۔ اچھا، بنا دانا بڑا فوٹو ارے۔ انو ریتم۔ ہاں۔ قلات نا بازار ءِ سر مسن، دا جلہ سے تہ کنا خیال داکا جلہ ٹی خانس انت کرینو، دکان مکان جوڑ کرینو اور مزدور۔ مسجد اسے تا۔ کرانا بازار کنا خیال کافی چنس خلیل بھائی۔ نن تقریباً 2003 ٹی بسن، 2002 اٹ چنو اسن بھاز، زیرن ننا بفک، او ٹائم تا چنک اس، داسہ تو بھلو مرو، قلات نا بازار نا بھلو خننگک۔ فی الحال تو دانگ برون ماشاءاللہ۔ اچھا۔ یا نیم بس داڑے سلیس بس۔ کوٹہ غاک ماشاءاللہ خنرے تا قلات ٹی۔ داڑے اکثر داڑے بھاز انت مریک۔ دکان کنا تا مارا نام خالی۔ اچھا۔ بازار نا تہان ہننگ ٹی اُن۔ ماشاءاللہ قلات نا بازار اٹ رونق ءِ پھر بھی کرینے۔ قلات ٹی بخال بھاز ءِ، براہوئی بخال، براہوئی کیا؟ براہوئی پر ءِ۔ ہے نا؟ داڑے گٹی سرے دا، دا راج الیکٹرانک بخال اسے نا دکان ءِ۔ اور ارمان یار۔ بابو نوروز نا قبر آ۔ تو اونا تاریخ نمے خبر مرو، ہرادے قرآن تسو دڑفر مشتان۔ پتہ حیدرآباد ٹی اودے پھانسی تسو سنگت آتون اوار۔ دانگا لکھوک گڑاس ہندا دادے خننگ ٹی ارے تہ۔ تو داڑے قبر آکو تا۔ او دا انت اوڑے انت لکھوک ءِ۔ دادے بابو نوروز خان نا قبر دادے۔ بابو نوروز خان ایماندار بندغ۔ قبر آکو تا اور اے ارے محمود خان نا قبر ءِ۔ محمود خان ہرا ریاست قلات نا امیر رہینگانے۔